جنابی بڑی مہربانی تشریف آوری شکریہ انتظامیہ کمیٹی نے مہنگی پاکستانی کرنسی 5000 دی ہماری تاوان اور اپنے بلست مارے گا انعام دے رہے جی جن جائر کو ایک رابیہ بہترین سائی مہنگی سمیر جی شادی ناصر شہزاد
ملک والے نام تے خدر خدر ہی رہندے ہمیشہ توڑی بڑے ریشم دی رنگ رنگاریاں تو جڑی لگ ڈاریاں مارے بڑی باز وچیاں ڈاریاں تو جیو بھی ملک کرے والے ارے وکاس جی بات چلا جا بلا تو سر پٹی صاحب اگا سو جی رنر اپ ٹیم جی اپنے دس او ایرا تو وہ پتر ایرا جا پیچھے جا بات چلا جا بلا تو سر اٹھے جوتے جاؤ چاچو آ جی رنر اپ ٹیم نے ٹیم کے تے اکیلا راجا جی جن نجات بڑی گا جی تالی مارو ہر تو ہوئی نہیں میں چلا ہوئی جی اسلام پاکستان ریلوے نبی راجی دکھا